ڳوٺاڻي، اوطاق تان اڃا تنهنجو پيء به ناهي آيو. ادا جي انتظار ۾ آهي بابو ۽ ڳوٺ جا سڄا مرد ادا جي انتظار ۾ آهن. چون ٿا ته ادا کي گڏ وٺي اينداسين. ڇا ڪري هو ويچارو اڪيلو ويو آهي. ڇا ڪري مال کپيس. اهو ته الله ڪندو ايندو هوندو. اما، جيڪڏهن مال نه کپيو ته پوء ادا شهر ۾ ڪٿي رهندو؟ ها رات پئجي ويس نه ته پوء ڇا ڪندو، ڪيئن ايندو؟ شهر ۾ ڪٿي نه ڪٿي پٽ تي سمهي پوندو. الله سائين ادا کي خير سان آڻيندو. آمين. سومر، بابا توکي ائين نٿو لڳي؟ ته رانجهن جي اچڻ جو وقت ٽري ويو هجي. منزل آهي، مجيري وڏي منزل آهي. اها ماري هت اچي پهچندو. ايترو ته سولو ناهي نه. مجيري، مون کي جيڪو انديشو لڳي ٿو نه، متان مال نه کتو هجيس. هتو رانجهن ٻار ڪونهي. هو گهٽ وڌ ڪري مال ضرور کپائيندو. بابا ان کي خبر آ جيڪڏهن مال نه کپايائين نه ته هو پورو هفتو شهر ۾ ڪيئن رهندو؟ مال ڪٿي ٻڌندو ڪيئن چاريندو؟ نه نه بابا ان مال وڪڻي ڇڏيو هوندو. جيڪڏهن مال وڪڻي ڇڏيو هوندس نه ته هينئر تائين هن کي پهچڻ گهرجي ها هتي. ٿي سگهي ٿو ته مال دير سان کتو هجي ۽ ان کي واپسي واري بس ڪونه ملي هجي. پوء ته سائين جيڪو نه ڊالر جي مٿان ننڍڙي واٽ ٺاهيندا نه انهيء تي سمهڻو پوندس. پر مون کي وري ٻيو ڪو به ته. خير گهر هو تون خير گهر. هاڻي ته بابا اسان سڀني جون اکيون رانجهن ۾ آهن، رانجهن ۾. هڪڙي منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو، جيڪڏهن اڄ يا سڀاڻي رانجهن ٽڪا کڻي نه پهتو نه، ڳوٺ جي ڪنهن به گهر ۾ کائڻ لاء ويلو نه هوندو. پوء ڳوٺ ۾ ڪو به اهڙو گهر نه هوندو، جتي چلهه ٻري. سڀ جو سڀ دعا گهرو ته خير سان رانجهن پهچي وڃي. پوء اناج وٺي اچون. هر ويڙهي مان بک ۽ بدحالي ختم ٿئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.